هذا على حسب الاقتصاد ديال المغرب. واش واقف على الصح الاقتصاد ديال البلاد؟ الا كان واقف على الصح ما نخافوش، الا كان فيه شي حاجه اخرى من غير كان كيهربوا ولا شي حاجه، هذه اللي خايبه فهمتيني. هذه خفنا اللي تهرب العمله، يعني دوك الناس اللي عندهم الفلوس ديال برا ولا الناس اللي كيشريو الفلوس ديال برا، باش فهمتيني يخليو الدرهم بحال قلت لي خليه يتيم، هذه هي اللي خايبه. الا كانت الدوله يعني واقفه على شغلها وعارفه، ودوك الناس راه كيعرفوا في الماليه في المغرب الحمد لله ما نخافوش عليها. تعاوني الا كان صالح 100% سورتو بالنسبه للانسان اللي كيقري وليداتو في على ليترونجي. دابا ملي كيجي واحد كيكون واحد ليكيليبر بين الدرهم واللورو ايفيكتيفمون راه صالحينا 100%. الحكومه ما فهمتش علاش سا دو با اتري اون سيربريز، لي جون يل دوف سو بريباري سورتو لي زوم دافير اي ليكونومي ماروكان dans sa totalité, sa globalité, il doit se préparer pour ça. Donc, on ne comprend plus rien. La communication, il n'y a pas de communication, il n'y a pas d'information. Donc, on ne peut pas avancer sans communication, sans être informé. Donc, c'est comme partir aveuglément dans un terrain très vaste. Tu ne sais pas, c'est un champ de mine. L'économie marocaine, c'est un champ de mine. Donc, on ne comprend pas la réaction de l'État. Elle est vraiment surprenante. Nous avons déjà une balance commerciale qui est déficitaire. Les importations d'Yana dépassent largement les exportations. Et comment voulez-vous qu'on puisse procéder à une affaire pareille ? Abonnez-vous à la chaîne YouTube.